السلام عليكم. Euh, le cours هذا هو le cours تاع structure machine pour les étudiants en première année socle commun à l'université Bertin 2 à Fistis. Donc le cours هذا c'est une suite ou bien vous voyez c'est une suite وين حبسنا la dernière fois concernant la simplification des fonctions booléennes utilisant la méthode de simplification par la méthode de Carnot. بعد طلبات العديد من الطلبة الذين اللي بغاو قالك عاود expliquer لنا شوية la méthode de Carnot, donc on va essayer de faire ici une petite démonstration. Si on va prendre par exemple un exemple, je pense qu'il faut le تاعكم. Voici un exemple d'une fonction booléenne, donc une fonction فيها 3 variables A, B, C plus A, B bar, C plus A, B, C bar. Tout d'abord, باش نخدمو avec la méthode de Carnot, لازم تكون عندنا une fonction مكتوبة بلا forme canonique, la forme canonique disjonctif. Donc هذه qu'est-ce que واش نقصدو بلا forme canonique disjonctif, c'est que يكونوا عندنا bien la définition تاعها c'est une somme de termes, donc نقدروا نسميوه terme, c'est un terme, et pour chaque terme لازم يظهروا les trois variables. Par exemple pour le premier terme عندنا ال A, عندنا ال B وعندنا C. Le deuxième terme كاين les trois variables, juste une différence هنا que la variable B خرجت avec négation, avec un mal. Et de même façon pour le troisième terme. Une petite remarque, donc c'est une fonction canonique. Par contre, si on va écrire par exemple comme ça, donc le cas la fonction n'est pas canonique puisque le terme il ne respecte pas la définition de la forme canonique. C'est que oui, chaque variable لازم تظهر mais لازم تكون indépendante puisque les deux variables ne sont pas indépendantes. Donc là, c'est pas une forme canonique disjonctive. Ok. Donc si on va essayer de travailler avec cette fonction, essayons de dire un petit tableau de table de Carnot. Donc le fait que dans trois variables, le tableau نتاعنا واش راح يخرجوا فيه؟ يخرجوا فيه 4 colonnes ولا 4 أعمدة بالنسبة les deux variables A et B, ويخرجوا 2 lignes بالنسبة la variable C. Pourquoi? Puisque C c'est possible تكون 0 ou bien 1. Par contre le A ou B هنا كاين 4 possibilités. La première possibilité c'est que le A يكون 0 le B يكون 0. هنا c'est important. Le A c'est pour le premier 0 c'est pour le A, le deuxième 0 c'est pour le B. La deuxième possibilité c'est 0 et 1. Faire attention كي نروحو la troisième ligne. La troisième ligne هنا ما نديروش 1 0 mais plutôt نديرو 1 1. Pourquoi? Puisque la méthode de Carnot, le Carnot il exige c'est que le passage d'une colonne une autre colonne لازم juste une seule variable اللي تقدر تبدل la valeur تاعها. Par exemple من الكولون هذه نرماركيو باللي بي بدلت la valeur تاعها. دونك هنا هذه يكزيجيها مسيو كارنو. دونك de même façon حتى لهنا il faut le passage من une colonne كاينه juste ال A اللي تبدل la valeur تاعها. Par contre B تبقى toujours 1. لو كان نديرو 1 0 دونك هنا راح نلقاو البي باللي شونجات لا فالور تاعها بليتو الA شونجات لا فالور تاعها والبي شونجات الفالور تاعها. لو كان نحطو هنا 0 وهنا سي فو. دونك
une condition nécessaire, ou bien une règle à ne pas oublier la méthode de Carnot, c'est que le passage من une ligne لازم تكون juste une seule variable اللي بدلت القيمة نتاعها. Le reste تاع les variables تبقى القيم تاعهم ثابتة. Donc que ce soit pour les colonnes ou bien pour les lignes. Donc quand نروحو par exemple من la colonne 3 la colonne 4 راح تبقى لنا la dernière valeur و vous allez remarquer بلي A تبقى 1 par contre B تبقى 0. هنا سي امبورطون لو كان تكتبوا لوردر تاع لي فالور تاعكم فوق راح يخرج لكم لو ريزولتا فوق. دونك كي تعود مكتوبه ولا لو تابل دو كارنو يعود conçu de manière correcte. نباسيو لا ليتاب سويفونت اللي هي لي تيرم هذو اللي هنا. دونك لي تيرم اللي هنا اون فا نحدوهم في لا تابل. افون ما نروحو نحدو لي تيرم في لا تابل نماركيو لا فونكسيون هذه اللي هنا نقدروا نقراوها بلا مانيير سويفونت سي كو اف ا بي سي تكون صحيحة إذا كان أ صحيح بي صحيح سي صحيح. دونك هذه الحالة الأولى. أو أ صحيح بي فو سي صحيح. أو أ صحيح بي صحيح سي فو. دونك لا فونكسيون هذه راح تكون صحيحة في وحدة من الحالات ثلاثة هذا. نجيو الحالة الأولى اللي هنا A vrai B vrai C vrai. C'est tout simplement هذه هي لا كاس. Donc vous voyez le terme هذا il correspond à la case هذه. Pourquoi cette case? Puisque tout simplement le A c'est vrai, le B c'est vrai et le C c'est vrai. Ok. De même façon نروحو لو تيرم هذا اللي هنا. دونك لو تيرم هذا وراحت لا كاز كوريسبوندونت. لا كاز كوريسبوندونت هي وين يكون ا 1 بي يكون 0 و سي يكون 1. تو سامبلومون لا كاز كوريسبوندونت راح تلقاوها هذه اللي هنا. دونك انا جو travaille de manière visuelle puisque j'ai l'habitude de travailler sur ce genre de problème. Mais vous allez remarquer في هذه la case voilà. Donc هنا c'est A صحيح B faux C صحيح. Donc هذه la case elle correspondant à ce terme. بقى لنا le dernier terme. Donc le dernier terme A صحيح B صحيح و C faux. Donc voilà A صحيح B صحيح et C faux. Donc هنا تقاطع نتاع لا كولون هذه مع لا ليني هذه راح يكونوا عندنا تكون هذه لا كاس. Bien sûr les autres cases راح يكونوا دي زيرو في لو كا هذا. اوكي. دونك حنا سانتيريس با او زيرو اللي يهمنا اكثر هو لي كاز وين يكونوا دي ان. دونك هذه ليتاب هذه كيفاش تجبدوا لي ان. ديما نحوسوا على لا كولون وعلى لا ليني ونحوسوا على التقاطع بين لا كولون والليني ونحدوا لو ان تاعنا. ليتاب سويفونت لا ميثود دو كارنو هي لو جروباج بيان لو ريغروب. Le regroupement في table du Carnot يعتمد على deux règles. La première règle هي le voisinage. نقدر نجروبيو seulement les cases voisines. الخانات متجاورة هما نقدر نجروبيهم. Et la deuxième règle هي le groupage de préférence يكون مع أكبر جروب ممكن من درجة 2 أس 1. On va expliquer les deux points.
Pour le premier point, التجاور. التجاور في la table de Carnot نقولوا دو كاز راهم متجاورين. إذا كانوا متجاورين أفقيا مثلا هذا لو دو كاز راهم متجاورين، هذه هنا وهذه هنا. ولا إذا كانوا متجاورين عموديين، هذا لاكاز وهذا لاكاز متجاورين. بار كونتر التجاور القطري دياغونال هذا ما نعتبروش تجاور، سي با زان فوازيناج لا ميثود دو كارنو. دونك التجاور يكون يا إما أفقي ولا يكون عمودي. Une autre remarque importante, تجاور toujours la dernière ligne بيان لاكاز هذه نقدروا نعتبروها تجاور هذا لاكاز على لي كوتي، بيسكي جي اكسبليكي لا فوا باسي في لي كور تاعنا في لونفي، قلت هذا الطرف هذا وهذا الطرف اللي هنا راهم متجاورين، لانه نقدروا نتخيلوا قلنا سو فورم دان سيلندر، نحكموا الورقه نتاعنا نبليوها سو فورم دان سيلندر، راح يولي هذا الحد ولا هذا لا ليميت، هذا لا فرونتيير تولي تجاور هذه. دونك هذا لاكاز وهذا لاكاز متجاورين، هذا لاكاز وهذا لاكاز ثاني راهم متجاورين. اي دو ميم فاسون قلنا تجاور طرفين اليمين والايسر، ولا تجاور الطرف العلوي مع الطرف السفلي. دونك لاكاز هذه وهذه سي فريمون متجاورين بالنسبه لهذا الطرف، ونقدروا نعتبروهم متجاورين بالنسبه لهنا الحافه العلويه والحافه السفليه. اوكي دونك هذا التجاور. المبدا الثاني هو لو جروبمون، قلنا توجور نخدموا الجروبمون دو لوردر de 2 à la puissance 1. Ça veut dire les groupes نتاعنا من بعد راح يكون يقدر يكون ان جروب فيه ان إليمون، يقدر ان جروب يكون فيه 2 إليمون، يقدر ان جروب يكون فيه 4 إليمون، ان جروب فيه 8 إليمون et ainsi de suite. Donc jamais نستخدموا ان جروب par exemple فيه 3 إليمون، ceci est interdit strictement. اوكي دونك لي جروب تاعنا توجور يكونوا فيهم عدد العناصر راح يكون من عدد العناصر راح يكون من l'ordre 2 à la puissance 1. Une autre remarque assez importante, il est préférable que toujours نخدموا avec le groupe le plus grand. كل ما تأخذ الجروب نتاعك يكون كبير، كل ما راح يكون عملية التبسيط راح تكون كبيرة. دونك كل ما يكون جروب كبير راح يكون لا فونكسيون بوليان راح تكون مبسطة أكثر. أوكي دونك في لوكا هذا نتاعنا اسكو نقدروا عندنا ان جروب دو 8؟ ما نقدروش، ما عندناش 8 دونك امبوسيبل. اسكو نقدروا نديروا ان جروب فيه جيست 4 إليمون؟ دونك امبوسيبل بيسك عندنا جوست 3 دونك نقدروا نديروا باغ اكزومبل دي جروب اللي فيهم 2 إليمون. قلنا سي انتردي دوتيليزي دي جروب فيهم 3 زيليمون. دونك هنا هاد لي 3 ما نقدروش نديرهم ان سيل جروب، دونك هنا اوبليجي نخدموا افيك دي جروب دو 2. دونك فوالا كيما قلنا لي دو كاز هادو elles sont voisines، دونك نقدروا نديهم كوم ان سيل جروب. اوكي دونك هذا لو بروميي جروب. دونك هذا لو بروميي جروب. يبقى لنا لو 1 هنا اون رياليتي نقدروا نديوه وحده كوم جروب، مي سي اون فا روماركي نلقاو عنده باللي عنده ان فوازان من الاسفل. وقلت قبيل دو بريفيرونس من الاحسن ديما نروحو الجروب الكبير. دونك هنا نقدروا نديرو من الافضل نديرو ان جروب اللي فيه 2 زيليمون ميو كو ما نديو لو ان وحدو. كاين en fait تقدروا تديو لو ان وحدو، مي من بعد راح تخرج لكم لا سامبليفيكاسيون، راح تخرج لكم ميديوكر، راح تخرج لكم سيئه. هذه هنا كي نديرو ان جروب هكا فيه 2 ونزيدو ان جروب فيه 2 راح تخرج عمليه تبسيط قسوه ما نقدروش نبسطو. دونك مانتونون هذه ليتاب نتاع الجروباج، جيسبر تكونوا فهمتوها شويه. ليتاب اللي تجي بار لا سويت هي ليكريتير تاع لا فونكسيون
si on نكتبوها se forme maintenant si on نكتبو la fonction تاعنا se forme si on نكتبو la fonction se forme simplifiée كيفاش نكتبوها maintenant شوفوا la fonction تاعنا كيفاش راح تولي f1 b et c. Ok, en fait chaque groupe il correspond à un terme soi-disant c'est pas un terme mais il correspond à une expression. Donc si on va prendre le groupe هذا la table du Carnot واش يقول لك le groupe هذا si on va remarquer راح نلقاو باللي le A toujours تكون 1 par contre le B مرة تكون 1 ومرة تكون 0. ok donc هنايا le A تكون toujours constante par contre le B تكون تتبدل la valeur تاعها. donc toujours avec ce groupe mais aussi le C toujours يكون 1 بالنسبة لهذا الجروب. donc le groupe هذا نقدروا simplifier la méthode de Carnot comme ça. نقدروا نعبروا عليه باللي سي تاع A et C. donc le A يكون toujours 1 le B تتغير القيمة نتاعو. donc هنا البي سوا ديسون نقدروا نقولوا ما عندوش aucun effet نقدروا نستغناو عليه. السي يكون toujours 1. pour le deuxième groupe ou le deuxième groupe donc le deuxième groupe عندنا ال A toujours يكون 1 وال B يكون toujours le 1. par contre C راح نماركيو بلي لا فالور تاعو تكون مرة 0 مرة 1. ça veut dire C نقدروا نستغناو عليه وتبقى لنا A ou B. et شوفوا لا ديفيرونس وهذه هي لا فونكسيون هذه هي لا فونكسيون تاعنا على fin. remarquez شوفوا لا ديفيرونس entre هذه لا فونكسيون وهذه لا فونكسيون. donc هنا simplifiناها au lieu donc هنا la simplification ولات la fonction assez simple. donc نحبسو هنا. la prochaine fois on va essayer d'expliquer une autre chose. merci.